ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 6-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. 6-ئاينىڭ 10-كۈنى. ھەپتىگە چارشەنبە. ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ كۆرسەتمىسى ۋە ياكى بۇيرۇقىغا بىنائەن، ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ قايسى بىر نۇقتىلىرىغا ھۇجۇم قىلىپ، ئىران ئۇرۇپ چۈشۈرۈۋەتكەن ئاپاچى بەلگىلىك تىك ئۇچار ئايروپىلاننىڭ ۋەقەسى تۈپەيلى ئىراندىن شۇنداق ئۆچ ئالماقچى بولدى. بۇنى ئامېرىكا ئارمىيەسى تەرەپ شۇنداق بىلدۈردى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەتتىكى يېڭى ئۆزگىرىش. ئەمدى ئىككىنچى نۇقتىدىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتور جون توننى تەيۋەننىڭ ياكى تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە گومىنداڭنىڭ رەئىسى جېڭ لىۋېننىڭ ئامېرىكىدا زىيارەتتە بولۇۋاتقانلىقى، شۇنداقلا ئۇنىڭ بۈگۈنلەردىن ۋاشىنگتونغا يېتىپ كېلىدىغانلىقى. ۋاشىنگتونغا يېتىپ كەلسە، جېڭ لىۋېن خانىم بىلەن دۆلەت مەجلىسى ئىچىدىكى نوپۇزلۇق ئەربابلارنىڭ كۆرۈشمەيدىغانلىقى توغرىسىدا مۇشۇنداق بىر يېڭى، بەلكى جىددىي بىر خەۋەردىن بېشارەت بەردى، ۋەتەنداش. بۇنى قانداق تەھلىل قىلىش كېرەك ئەمدى؟ جېڭ لىۋېن خانىم بۈگۈن ۋاشىنگتونغا كېلىدۇ. ۋاشىنگتوندا زىيارەتتە بولىدۇ. قەيەرلەرگە بارىدىغانلىقى تېخى ئېنىق ئەمەس. ئەتىلەردىن ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن بۇ خەۋەرلەر. ئاناندىن كېيىن سىنگاپوردا ياشاۋاتقان دەيۋىد دەيدىغان، ئۆزىگە دەيۋىد دەپ ئىسىم قويغان بىر كىشى بۈگۈن بىر خەۋەر تارقاتتى. بۇ خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، شى جىنپىڭ 8-ئاينىڭ ئاخىرىدا قىرغىزىستاننى زىيارەت قىلىدۇ. چاۋشيەندە قايتىپ كەلدى. بەلكى بۇ زىيارەت، قىرغىزىستاننى زىيارەت قىلىش جىددىي زىيارەت دەيدۇ. ئۇنىڭ دېگىنىدە ھەم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بىر يىغىنى، شۇنداقلا قەبىلىلەر تەنتەربىيە مۇسابىقىسى دەيدىغان مۇشۇنداق مۇراسىم ئۆتكۈزىدۇ قىرغىزىستان، شۇ يەرنى زىيارەت قىلىدۇ. ئاندىن شۇ خەۋەرنىڭ ئارىلىقىدا يەنە شۇنداق دېدى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئوتتۇرا ئاسىيا، قازاقىستاننى زىيارەت قىلىدۇ 6-ئاي ئىچىدە. دېمەك، 6-ئاي بۇلار مېنىڭ نەزىرىمدە ياكى مېنىڭ كۆزىتىشىمچە، ۋەتەنداش، بۇ ئىشلار ناھايىتى جىددىي خەۋەرلەر قاتارىدىكى خەۋەرلەر. جىددىي خەۋەرلەر، جىددىي ئىشلار قاتارىدىكى خەۋەرلەر. ئۇنىڭ داۋامىنى تۆۋەندە كۆرىمىز لېكسىيەدە. بۈگۈن ئاۋۋال لېكسىيەنىڭ ئۆزىنى ئاڭلاڭ، ۋەتەندىشىم. تېز خەۋەر، ئامېرىكا ئىرانغا ئۆزىنى قوغداپ زەربە بېرىش ئۇرۇشى قوزغىدى. ماۋزۇلۇق خەۋەر، 6-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئارمىيەسى مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ كۆرسىتىشىگە ئاساسلىنىپ، ئىرانغا ئۆزىمىزنى قوغداپ زەربە بېرىش ئۇرۇشى قوزغايمىز ياكى قوزغىدۇق، دېدى. ئامېرىكا مەركىزىي قوماندانلىق ئورگىنى مۇنداق كۆرسەتتى، ئىرانغا بۇ قېتىم زەربە بېرىشىمىز ئامېرىكىنىڭ ئاپاچى بەلگىلىك ئايروپىلانىنى ئىراننىڭ ئۇرۇپ چۈشۈرگەنلىكىگە بېرىلگەن جاۋابتۇر. ئامېرىكا مەركىزىي قوماندانلىق ئورگىنى يەنە مۇنداق كۆرسەتتى، بۇ قېتىمقى ۋەزىپە ئىراننىڭ سەۋەبسىزلا تاجاۋۇز قىلىشىغا بېرىلگەن جاۋابتۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى 6-ئاينىڭ 9-كۈنى، يەنى 6-ئاينىڭ 9-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئىران ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئەتىگەندە بوسفور بوغۇزىغا يېقىن بىر جايدا ئايروپىلاننى ئۇرۇپ چۈشۈرۈش ھەرىكىتىنىڭ كەينىدىكى قارا قولدۇر. ئامېرىكا بۇ ھەرىكەتكە جاۋاب بېرىدۇ. ئىككى نەپەر ئۇچقۇچى قۇتقۇزۇپ ئېلىندى. ياكى شۇ ئاپاچى بەلگىلىك ئايروپىلاننى ئىران ئۇرۇپ چۈشۈرگەندىكى شۇ ئايروپىلاننى ھەيدەۋاتقان ئامېرىكىنىڭ ئىككى نەپەر ئۇچقۇچىسى قۇتقۇزۇپ ئېلىندى. يارىدارمۇ بولمىدى دەيدۇ. يارىدارمۇ بولمىدى، قۇتقۇزۇپ قېلىندى. ئەمدى يەنە بىر، يەنە قىسقا خەۋەرلەر قاتارىدىكى بىر خەۋەر، ۋەتەندىشىم. 100 كىلومېتىر ئارىلىقتا قىرغىن قوراللار رايونى. يېپيېڭى ھەربىي ئىشلار ئەندىزىسى ياكى يېپيېڭى ھەربىي ئىشلارنىڭ شەكلى. 100 مىڭ كىشىلىك رۇسىيە ئارمىيىسى يارىلاندى، ھالاك بولدى ۋە يارىلاندى. بىر نەچچە ئون مىڭ برونېۋىك ماشىنىلار بىتچىت قىلىندى. بىر نەچچە ئون مىڭ، ۋابا! ئادەملەرگە مۇشۇنداق دەيلى، ئەسكىرىي قىسىملارغا ۋاھ ۋاھ دەپ، بىر نەچچە ئون مىڭ برونېۋىك ماشىنىلار بىتچىت قىلىندى. ئۇكرائىنا دەل ھازىر رۇسىيەنى قەدەممۇ قەدەم مەغلۇبىيەتنىڭ غارىغا ئىتتەرمەكتە. مەغلۇبىيەتنىڭ غارىغا ئىتتەرمەكتە. ھەربىي ئىشلار بۇرجىكى تور بېتى، 6-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئەمدى بۇنى ئاڭلايسىز، ھازىر سىزگە خەلقئارا خەۋەر دەپ يەتكۈزدۇق، ۋەتەنداش. جاڭ يۈشياۋ ۋەقەسىنىڭ داۋامى ئاشكارىلانماقتا. شى جىنپىڭ كېچىسى ئۇخلىيالمايدىغان ئەھۋالغا چۈشۈپ قالدى. قورقۇۋاتقان ئىش ئاخىرى يېتىپ كەلدى. خۇليېرېن تور بېتى، 6-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئەمدى ھازىر خەۋىرىمىز. شى جىنپىڭ چاۋشيەن پىڭراڭدىن ئايرىلىپ، ناھايىتى جىددىي ھالدا ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. خەلقئارا تېز خەۋەر، 6-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئوبزوردا دەيۋىد ئېكراندا مۇنداق دېدى: 6-ئاينىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو قازاقىستاننى، ئوتتۇرا ئاسىيانى، بەلكى بەش دۆلەتنى زىيارەت قىلىدۇ. 8-ئاينىڭ ئاخىرىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ قىرغىزىستاننى زىيارەت قىلىدۇ. يەنە 6-ئاي ئىچىدە جۇڭگو ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى قىرغىزىستاننى زىيارەت قىلىدۇ. ئاجايىپ خەۋەرلەر بۇ، ۋەتەنداشلار، ئاجايىپ خەۋەرلەر. ئاجايىپ خەۋەرلەر. جۇڭگو بىلەن ئەمدى سودا قىلمايدىغان بولدى. ھېسابتا پۈتۈن دۇنيا دېگەندەك كېلىپتۇ بۇ خەۋەردە. تەگلىكنى تۇيۇقسىز ئاشكارىلىدى. جۇڭگونىڭ بارلىق شىركەتلىرىنى پىرېزىدېنت ترامپ قارىلىدى. شەۋلە مالىيەسى، 6-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. جېڭ لىۋەن، تەيۋەننىڭ گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن بىلەن كۆرۈشمەيمىز. كېڭەش پالاتا كۆپ سانلىقلار دائىرىسى قاتتىق ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دەل ھازىر ئامېرىكىدا زىيارەتتە بولۇۋاتقان گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسى جېڭ لىۋېن 6-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتونغا يېتىپ كېلىدۇ. تاشقىرىدىكىلەر ئامېرىكىدا يۇقىرى قاتلام رەھبەرلەر بىلەن جېڭ لىۋېن كۆرۈشەمدۇ، كۆرۈشمەمدۇ يېقىندا؟ دىققەت قىلىۋاتىدۇ. بۇ ئىش توغرىسىدا ئامېرىكا كېڭەش پالاتاسى كۆپ سانلىقلار داھىيسى جون تونى، سېناتور جون تونى ئاشكارا مۇنداق بىلدۈردى: مۇشۇ ھەپتە رەئىس جېڭ لىۋىن بىلەن كۆرۈشۈشنى ئورۇنلاشتۇرمىدۇق. لېكىن ئوخشاشلا يەنە سېناتور جون تونى تەيۋەننىڭ ئۆزىنى قوغداش ئىقتىدارىنى كۈچەيتىشنى قايتا شەرھلىدى ھەم پۈتۈن تىرىشچانلىقىمىزنى ئىشقا سېلىپ، تەيۋەننى ھۇجۇم قىلالمايدىغان بىر ئوبيېكتقا ئايلاندۇرۇپ، جۇڭگو تەرەپتىن كېلىۋاتقان ئىغۋاگەرچىلىك بېسىمىغا تاقابىل تۇرۇشىمىز كېرەك. ئامېرىكا دۆلەت مەجلىسى مەتبۇئاتى CQ ئېلان قىلىنغان سېناتور جون تونىنىڭ 6-ئاينىڭ 9-كۈنىدىكى مۇخبىر نىڭ ۋاشىنگتوندا زىيارەتتە بولۇۋاتقان تەيۋەن ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيەنىڭ داھىيسى بىلەن كۆرۈشىدىغان ياكى كۆرۈشمەيدىغانلىقى توغرىسىدا سورىغان سوئالىغا جاۋاب بەرگەندە ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى دەستەك، يەنى سۆھبەت دەستىكى دەپ تەسۋىرلىگەنلىكى توغرىسىدا قانداق قارايدىغانلىقىنى سورىغاندا، سېناتور جون تونى بەرگەن جاۋابىغا ئاساسلانغاندا، سېناتور جون تونى مۇنداق بىلدۈردى: بۇ ھەپتە ئۇنىڭ بىلەن ياكى جېڭ لىۋىن بىلەن كۆرۈشۈشنى ئورۇنلاشتۇرمىدۇق. جېڭ لىۋىن تەيۋەندە ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيەنىڭ رەئىسى ۋە بۈگۈن كەلگەن بولسا ۋاشىنگتوندا زىيارەتتە. تەيۋەننىڭ بىخەتەرلىكى توغرىسىدا توختالغاندا، سېناتور جون تونى قوللايدىغان مەيدانىنى بىلدۈردى. سېناتور جون تونى مۇنداق كۆرسەتتى: تەيۋەننىڭ ئۆزىنى قوغداش ئىقتىدارىغا ياردەم بېرىپ، جۇڭگونىڭ ئىغۋاگەرچىلىكىنى چەكلەشتە بارلىق تىرىشچانلىقىمىزنى كۆرسىتىپ، تەيۋەننى مەشھۇر ئوبيېكتقا ئايلاندۇرىمىز. ھاۋدۇ. سېناتور جون تونى مۇنداق كۆرسەتتى: ئەگەر بىز شۇنداق قىلىش ئىمكانىيىتىگە ئىگە بولساق، ئەلۋەتتە تەيۋەننى قوللايمىز. سېناتور جون تونىنىڭ پىكرى تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلىۋاتقان ۋاقىتقا توغرا كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش ئەڭ ياخشى سۆھبەت دەستىكى، يەنى دەستەك دەپ كۆرسەتكەن ئىدى. بۈگۈنكى خەۋىرىمىز نېمە دەيمىز؟ بۈگۈن خەۋىرىمىز كەسكىن دېمەيمىز، ئەمدى ناھايىتى زېرەك، زېرەك، ناھايىتى سەزگۈر خەۋەرلەر ۋەتەنداش، شۇنداق قارىغاندا. نېمىشقا دېسىڭىز، بۇ يەردە ھازىرغىچە بېيجىڭدا زىيارەتكە چىقىپ باقمىغان رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم چاۋشيەننى زىيارەت قىلدى. چاۋشيەننى زىيارەت قىلىپ، ئەمدى قايتقاندىن كېيىن، ھازىر سىنگاپورلۇق ئوبزورچى دەيۋىدنىڭ ئېيتىشىچە، 8-ئاينىڭ ئاخىرىدا قىرغىزىستاننى زىيارەت قىلىدىكەن. مەسىلەن، شۇ ۋاقىتتا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنى بولىدىكەن. شۇنداقلا قەبىلىلەر تەنتەربىيە مۇسابىقىسى بولىدىكەن. ئۇنىڭدىن ئاۋۋال، 5-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭنى زىيارەت قىلغان چاغدا، رەئىس شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىۋەن بىلەن بىرلىكتە 9-ئايدا ۋاشىنگتوننى زىيارەت قىلىشنى، ئاقساراينى زىيارەت قىلىشنى تەكلىپ قىلدى، ۋەتەنداش. بۇ ناھايىتى يۇقىرى دەرىجىدە مەرتىۋە بېرىش، شى جىنپىڭنى كۈتۈۋېلىش دېگەن گەپ، ۋەتەنداش. 9-ئاينىڭ 3-كۈنىمۇ، 13-كۈنىمۇ، مۇشۇ ئارىلىقتا رەئىس شى جىنپىڭ ۋاشىنگتوننى، ئاقساراينى زىيارەت قىلىدۇ. 8-ئاينىڭ ئاخىرىدا قىرغىزىستاننى زىيارەت قىلىدۇ. ئاندىن مۇشۇ ئارىلىقتا 6-ئايدا يەنە ئىككى زىيارەت شەكلى. بىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو قازاقىستاننى، بەلكى يەنە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنى زىيارەت قىلىدۇ 6-ئاي ئىچىدە. بۈگۈن 6-ئايغا 10. يەنى مۇشۇ 6-ئاي ئىچىدە جۇڭگو ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى قىرغىزىستاننى زىيارەت قىلدى. بەزى شۇنداق كەلدۇق، مانا بۇ زىيارەت جىددىي ئورۇنلاشتۇرۇش بولغانلىقى ئۈچۈن سەزگۈر، ناھايىتى نازۇك بىر ۋەزىيەت تۇرۇۋاتىدۇ، دەپ ئېيتتۇق، ۋەتەنداش. بۇنىڭدىن ئاۋۋال ئېسىڭلاردا بار، 5-ئاينىڭ 19-كۈنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن 5-ئاينىڭ 19-ى جۇڭگونى زىيارەت قىلدى. ناھايىتى 23 سائەت تۇردى. بېيجىڭنى زىيارەت قىلىپ قايتتى. تۇيۇقسىزلا، يەنى شۇ 5-ئاينىڭ 27-كۈنى قازاقىستاننى زىيارەت قىلدى، يا ۋەتەنداش. بۇ توغرىدا سىلەرگە سۆزلىمىگەنتۇق. بۈگۈن مانا نۆۋەت كەلدى، قاتار كەلدى. ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستاننى زىيارەت قىلدى. قانچە كۈن تۇرغانلىقىنى پەرەز قىلالمىدىم. 27 ئۇزۇن تۇرمايدۇ، 28. ھەتتا بۇ زىيارەت 5-6 كۈنگىدەك دېگۈدەك توختىماي خەۋەر قىلىندى. قازاقىستاننى زىيارەت قىلىشى توختىماي خەۋەر قىلىندى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ، ۋەتەنداش. مۇشۇلار ئەمدى ھازىر 27-سى 5-ئاينىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قازاقىستاننى زىيارەت قىلدى. 5-ئاي تۈگىدى كەتتى. 6-ئاي ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئوتتۇرا ئاسىيا، قازاقىستاننى باشلاپ زىيارەت قىلىدۇ. جۇڭگونىڭ ساقچى مىنىستىرلىكى زىيارەت قىلىدۇ. ئاخىرى 8-ئاينىڭ ئاخىرىدا رەئىس شى جىنپىڭ قىرغىزىستاننى زىيارەت قىلىدۇ. ھازىر بۇ مەركەزلىك زىيارەت ئەمدى ئوتتۇرا ئاسىيادا قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قازاقىستان مۇستەملىكە ئۇيغۇرىستان بىلەن چېگراداش. قىرغىزىستان يەنە شۇنداقلا مۇستەملىكە ئۇيغۇرىستان بىلەن چېگراداش. ئېسىڭلاردا بار، بۇ يىل 4-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى تەيۋەن توغرىسىدا ئىككى پارچە، ئىككى كۈن، 10-كۈن، 11-كۈن بايانات خاراكتېرلىك سىياسەت ئېلان قىلدى. ئەجەبلىنىشكە ۋە ئەجەبلىنىپ تۇرۇپ سوئال قويۇشقا، شۇ ۋاقىتتا شۇنداق سوئال قويدۇققۇ دەيمەن. مەجبۇرمىزكى، ۋەتەنداش، 4-ئاينىڭ 10-كۈنىدىن باشلاپ ئافغانىستان، پاكىستان ئوتتۇرىسىدىكى ئۇرۇش مەسىلىسى ۋە ئۇرۇشقا قارشى تىنچلىق يىغىنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە ئۆتكۈزۈلدى. 7 كۈن. 10 كۈنمۇ، 7 كۈن. مەن شۇ ۋاقىتتا سوئال قويدۇم، سىزگە ئېسىڭىزدە بار. بۇ تىنچلىق يىغىنى پاكىستان، ئافغانىستان ئوتتۇرىسىدىكى ياكى 2 سائەت بولسۇن، ياكى 2 كۈن بولسۇن، بولدى، تامام. بۇ 10 كۈنمۇ، 7 كۈنمۇ يىغىن ئاچىدىغان ئىش بارمۇ؟ دەپ سوئال قويدۇم سىزگە، ۋەتەندىشىم. ئەمدى ھازىر مانا مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇپتۇ بۇ دىپلوماتىك پائالىيەتلەر. دېمەك، بۇ ئوتتۇرا ئاسىيا ئۈچۈن بىر شان-شەرەپ، ئامېرىكىدەك بۈيۈك بىر دۆلەتنىڭ دىپلوماتى، دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىشى، ۋەتەنداش. بۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى دەرىجىسىدىن ئېيتقاندا، 2018-يىلى 2-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ، شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستاننى زىيارەت قىلغان ئىدى، ۋەتەنداش. ئوتتۇرا ئاسىيا ھەم بار، زىيارەت قىلغان ئىدى. بۈگۈن يەنە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىككىنچى نۆۋەتلىك پىرېزىدېنت ۋەزىپىسى ئۆتەش مەزگىلى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو قازاقىستاننى باشلاپ ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلدى. ئامېرىكىنىڭ ئوتتۇرا ئاسىياغا بېرىپ تۇرۇشى، كىرىپ چىقىشى، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن سودا ۋە باشقا مۇناسىۋەتلەردە، مۇناسىۋەتلەر، ئالاقە مۇناسىۋەت دائىرىسىگە ئېلىشى، ئوتتۇرا ئاسىياغا قىزىقىشنى كۈچەيتىشى، مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ بۇ ئىنتايىن ياخشى ئىش، ۋەتەندىشىم. بۇنى بىز سۈپەتلەپ كېلىۋاتقان سۈپىتىمىزنى ئېيتقاندا، ئوتتۇرا ئاسىيادا ئەركىنلىك كەيپىياتى، دۆلەتلەر ئارا ۋە خەلقلەر ئارا ئۆز ئىچىدە ئېيتقاندا ئەركىنلىك كەيپىياتىدا قويۇقلىشىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا ئوتتۇرا ئاسىياغا كېلىۋاتىدۇ دەيدۇ، ۋەتەنداش. ئوتتۇرا ئاسىيادا ئەركىنلىك كەيپىياتى قويۇقلىشىدۇ. ۋەتەنداش، بۇ ناھايىتى ياخشى ئىش. ناھايىتى ياخشى ئىش. ئۇنىڭ ئۈستىگە ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ھەم ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلدى، ھەم ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ياپونىيەنىڭ مەركىزى توكيو شەھىرىدە زىيارەتتە بولدى. ياپونىيە ھۆكۈمىتى بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولدى. بۇ بىر يېڭىلىق، ۋەتەنداش. بۇ بىر ياخشىلىنىش، ناھايىتى يېڭىلىق. ياپونىيەنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىشى بىر يېڭىلىق ئىش. ئۇنىڭ ئۈستىگە بۇ قايسى ۋەزىيەت توغرا كېلىۋاتىدۇ؟ ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەنى زىيارەت قىلدى. 28، 29-كۈنى بىرىنچى جۈملىسى ياپونىيە، ئامېرىكا ياكى ئامېرىكا، ياپونىيە ھەمكارلىقىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. بىز ياپونىيە، ئامېرىكا ھەمكارلىقى ئالتۇن دەۋرىنىڭ ئوتتۇرا ئاسىياغا يول ئېچىشىنى ئۈمىد قىلىمىز، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىدىن ئۈمىد قىلىمىز. ئامېرىكا، ياپونىيە ئالتۇن دەۋرىنىڭ ئوتتۇرا ئاسىياغا يۈزلىنىشىنى ۋە ئوتتۇرا ئاسىياغا بالدى-كەلدى مۇناسىۋەت، سودا-تىجارەت مۇناسىۋەتلىرىنى قويۇقلاشتۇرۇشنى ئۈمىد قىلىمىز، ۋەتەنداش. ھازىر ئەمدى شى جىنپىڭنىڭ ئۆزىگە كېلەيلى. ھازىر بېشىغا كۈن چۈشتى دېگىلى بولمايدۇ بۇ كىشى. ھازىر پارتىيەنىڭ سېكرېتارى، دۆلەتنىڭ رەئىسى، ئەمدى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى دېسىڭىز بولمۇ بولىدىغان ئىشكەن. بۇ ھەر يىلى بىر ئېچىلىپ تۇرىدىغان يىغىن، شۇنىڭ قاتنىشى دەيلى. لېكىن بۇ يىغىندا ھازىر مېنىڭ چوڭقۇرراق دىققەت قىلىۋاتقىنىم 8-ئاينىڭ ئاخىرى. بۇ يىغىن قاتنىشىپلا بىر كۈن، نەچچە كۈن ئۆتمەيلا، ئامېرىكا قوشما شتاتلىرىغا، ۋاشىنگتونغا كېلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن كۆرۈشىدىغان گەپ. ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان گەپ. بۇ ئورۇنلاشتۇرۇشلار، يا سەزگۈر ۋاقىتتا سەزگۈر ئورۇنلاشتۇرۇش بولۇپ قالدى، ۋەتەن.